گوادر کو پانی دو، بجلی دو۔ گوادر ءِ ہر کماشی ءَ پیرزالے ءَ جست بکن، آہاں یات بی، آہانی ذہن ءِ تہا ہردیں سیاست ءِ لبز کئیت، گڑا سئے لبز آ دائم گوشنت۔ یک گپے ہمشیں، گوادر کو پانی دو، دومی گوادر کو بجلی دو، و سیمی بی ایس او۔ ہر کماشی گوما کہ آ کمیں سیاسی اوگامانی بابت ءَ سرپد ایں، زانت ایں، و آئی ہوش ءِ تہا اے انیگیں سیاست، اگاں آئی ہوش ءِ تہا کمے مان ایں، گڑا آ اے لبز ءَ الم یات کن۔ و اگاں وانگ زانتیں، گڑا آ گوشی کہ ما دیوالانی سرا نبشتہ کتا یا آہاں چم پچ کتگاں، گڑا گوادر ءِ دیوالانی سرا اے لبز الما نبشتہ بیتگاں کہ گوادر کو پانی دو، بجلی دو۔ بلے روچ مرچی، اے وہدا کہ مرچی من شما گوما گپ ءُ تران کنگا آں، گوادر ءِ بازیں دمگاں، بازیں روڈاں اے وہدا ہم زالبول ڈنا روڈانی سرا ہم پانی دو، بجلی دو لوٹگاں۔ گوادر ءَ ہور کہ بی، ما انی پرے زوتاں دیستگا، گوادر ءَ کہ ہور کہ بی، آپانی کشوک کس نیست ایں۔ مہلوک شورا ایں کہ ما بڈتگیں، آپاں بہ کشے۔ آپ ہور کہ سالے کپی ءَ ہور نہ بی، گڑا گوادر ءَ آپ نیست ایں۔ سی پیک ءِ 62 ارب ڈالرز، اے بار چنچو رقم بنت، چنچو زر بنت، اشاں گوادر ءَ را آپ دات نہ کو، اے راست ایں۔ مرچی ہمے لہتے سرحالانی سرا کہ گوادر ءَ آپ نے، آیا اشی ءِ سبب ہور نہ بوگ ایں یا اصل جیڑہ ءِ جند چی ایں؟ مہروان، گوادر ءِ اگاں سیاسی ہمے کہ ٹھیکیدار سیاست، پارلیمانی سیاست کنگا، اشاں ہم برے جست بکن، اے حالانکہ وت ہم گون انگو کہ اشانی دارا، اے ہردیں گون انگو و گڑا پیت برگا گون انگو، اگاں گون نیاں گڑا گریوگا گون انگو، جاہے نہ جاہے الما گون انگو۔ اشاں ہم جست بکن۔ اے درستانی گلہ ہمیش ایں، او ہما کہ لس گوادری دل ءِ تہا یک ترسے ہستیں، ہر روچ مرچی ہم ہمیش ایں کہ گوادر میگا پروجیکٹ ءِ مستریں منصوبہ و اولی منصوبہ ہمیش ایں کہ کوہ باتیل ءَ بگر داں میدی کوہ ءَ کہ ڈور ایں، گٹی ڈور، اے میان ءَ اے سرجم ءَ یک انڈسٹریل زون ایں۔ گوادر ءِ مہلوک چداں چہ لڈینگ و کشگ بی، ڈن ءَ دور دگہ جاگہاں ایر کنگ بی یا آباد کنگ بی یا وت بزگ کنگ بی و راہ دئیگ بی۔ آئی ءَ پرے زوتاں کہ ما گندگا ایں گوادر ءَ ہور بی، آپ کشگ نہ بنت یا ذلیل کنگ باں۔ گوادر ءِ 90,000 آبادی انچو کہ گوشنت سینسس ءَ، اے 90,000 آبادی ءَ را آپ و لین دیگ نہ بیت۔ بلے گوادر ءِ اشتہارانی واسطہ، گوادر ءِ مشہور کنگ ءِ واسطہ کروڑانی زر خرچ کنگ بی۔ یک شپی ءَ تہنا سرکاری مراگشی ءَ گوادر ءِ تہا ہمینچو زر خرچ کنگ بی کہ اے ایشاں چی گوادر ءِ بازیں میتگانی ٹرانسفارمر نوک بوت کناں، تار نوک بوت کننت۔ گوستگیں روچ ءَ ما گوادر ءِ ایم پی اے مولانا ہدایت الرحمان ءَ یک انٹرویو کتگ ءَ، گڑا آ ہمے گوشگ ءَ کہ گوادر ءِ اے وہد ءَ چونکہ لین ءِ مسئلہ ایں بجلی ءِ، اے ٹرانسمیشن لائن اے کہ ہستیں تار، اے لین ءَ را برداشت کت نہ کناں۔ ایشی واسطہ زر ہم اتکگاں و کار بوگی ایں، بلے کار داشتہ اے واسطہ کہ گوادر پورٹ ءِ تہا منی ہیالاں آئی ءَ گوشتگ کہ 20 میگا واٹ ءِ یک کارے ہستیں، من نزاناں ٹرانسمیشن لائن اود ءَ جنگی آں یا پاور ہاؤس جوڑ کنگی، ہمائی ءِ کار ءِ واسطہ گوادر سرجمیں شہر ءِ کار اے واسطہ داشتہ کہ پیسرا آئی ءِ کار بہ بی، اگاں مہ بی گڑا رندا، اگاں پیسرا شہر ءِ کار بہ بی، آئی ءِ کار اوشتی۔ ایشی ابید گوادر ءِ سرا ہمینچو زر کہ ہرچ کنگ بئیگا ایں یا بیتہ، گوادر ءِ تہا اے وہدا کارواٹ ءِ ڈیسلینیشن پلانٹ ءَ بزیر، گوادر کوہ باتیل ءِ سرا ہستیں، دگہ سربندن ءَ ہستیں، دگہ انچیں جاگہ ہستیں کہ دریا ءِ آپ وش کنگ بہ بی و مہلوک ءَ دئیگ بہ بی۔ باریں چنچو برا اشانی افتتاح بیتہ۔ اسلام آباد ءَ چہ وزیر اعظم و صدر و کوئٹہ ءَ چہ وزیر اعلیٰ اتکگاں، افتتاح کتگ انت۔ تو برے برے جیڑے کہ بلوچستان ءِ معاملہ ءِ تہا بلوچستان ءَ کرپشن، دزی، ڈونگی ہمینچو ہلار کنائینگ بیتہ کہ اے نیب، اے مزنیں ادارہ، اے ہمے کہ کرپشن ءِ بگیری ءَ کار کناں یا جوڑ کنگ بیتگاں ملک ءِ دگہ جاگہ، اے گوادر ءِ تہا یا بلوچستان ءِ تہا اے وڑیں جاگہ ہم ہچ نہ گندے کہ تشکے 10,000 کلدار ءِ، مطلب اربانی کرپشن کہ بیتہ، 10,000 کلدار ءِ کرپشن شما بگرے و دیما بیارے و بگوشے کہ پلانی دورہ بیتگاں۔ اصل جیڑہ ہمیش ایں کہ لس گوادری ءِ ذہن ءَ ہستیں کہ گوادر شہر سرجم ءَ ادا چہ لڈینگ بی و پیسرا بگندے ہمے وڑیں منصوبہ لہتے بیتگاں کہ گوادر شہر ءِ مردمانا زر دیں، دگہ جاگہے آباد کنیں، بلے گوادر ءِ ہمے کہ نمائندگی کنوک بوتگاں و انگت ہم ہستاں، اشانی سستی گوشی ئے یا اشانی زرواری و نپواری گوشی ئے، ٹھیکیداری گوشی ئے کہ اشاں ہمے زمینانی بہا و باندات ءَ وت کہ گون بوتگاں گوادر ءِ ڈنی مردم، گوادر شہر ءَ چہ ڈن ءِ مردم کنونس کتگاں، وت اسٹیٹ ایجنسیانی تہا نندوک بوتگاں، آہانی لنکک گتگاں لس گوادری ءَ، آئی ءِ زمین بہا کنائینتگ ءَ۔ آ نوں پشلی ءَ اے گپ ءَ اے جست ہم کت نہ کناں کہ گوادر ءِ شہر بقول ءِ یک جیولوجسٹے یا ہائیڈرولوجسٹے، آئی ءَ گوں من یک دو بر ءَ مراگش کتگ ءَ ہمے گوشگ کہ گوادر شہر نی اے واسطہ نندگ ءِ قابل نہ انت کہ گوادر ءَ کسانیں ہورے بہ بی، یکے وہ زمین ءِ چیرا دریا ءِ آپ ءِ لیول ہمینچو برز بوتگ کہ زمین آپ کشت نہ کن، نوں برزا چہ کہ ہورے بہ بی، اے ہورے آپ جالا نہ روت۔ دوئیں نیماں کہ آپ ءِ راہ بوتگاں، قدرتی راہ بوتگاں کہ ہور ءِ آپ اودا چہ شتا، دیمی زر و پدی زرا، نوں یک نیمے ایسٹ بے ایکسپریس وے و دومی نیمے میرین ڈرائیو ایں، آپ اودا شت نہ کناں۔ نوں گوادر ءِ زمین، گوادر ءِ شہر ءِ تہ ءَ گوادریانی واسطہ یا لس مہلوک ءِ واسطہ نندگ ءِ قابل نہ انت۔ نوں چون کناں، گڑا قابل نہ انت، چون بی کہ اے مردم بیزاری بہ باں، چداں چہ در بیایاں۔ گوادر ءِ کسانیں آپی ءِ جیڑہ پمیشکا حل نہ بوگا ایں۔ لس گوادری ءِ کرا کہ تو نندے، آئی کرا گپ جنئے، یا کماشیں گوادری ءِ کرا نندے گپ جنئے، ہمے کہ سیاسی سروک ہم کہ چو پیسرا گو ٹھیکیدار سیاست ءِ وت حصہ آں، پارلیمانی سیاست ءِ حصہ آں، اے ہم زاناں کہ اے جیڑہ کدی حل نہ بی۔ او حل نہ بیگ ءِ یک وجہ اے وشیں، دومی ہما پندل ایں کہ گوادر ءِ شہری چہ گوادر ءَ کشگ بہ بنت۔ آپ ءِ کسانیں جیڑہ اے دہرا انیگہ ایڈوانس ٹیکنالوجی ءِ تہا انچکیں بلائیں جیڑہ وہ بوت نہ کن۔ اگاں جیڑہ بوتیں گڑا انچو بلائیں کرپشن کہ بوتگیں پلانٹانی سرا، اشانی سرا یک مردمے گرگ پرچہ نہ بی؟ بلے اصل جیڑہ ہمش ایں کہ گوادری ءَ را، گوادر ءِ مہلوک ءَ را آپ نہ دئیگی ایں، زر ءِ تہا ٹرالر آرگی ایں، او آئی ءِ روزگار بند کنگی ایں۔ بارڈر ءِ نام ءَ، کنٹانی ءِ نام ءَ، تیل ءِ اے اسمگلنگ ءِ نام ءَ ہمینچو جنگی ایں، لٹ جنگی ایں، او پدا گوشگی ایں ہمے کار ءَ بکن۔ وت کنونس ہم کنگی ایں، ہمے کار، ہمے راہ پیش دارگی ایں، دانکہ آ ٹرالرانی بارہ ءَ گپ مکن، دانکہ گوادری زرا مروتیں و ماہیگ مگے، بلکیں زرا بروتیں و تیل بیاری و پدا ما آئی ءَ لٹ بدیاں، بلے پٹے آپ نہ دیاں۔